مشتاق خان زا زما پسڑ سادل تو دی ارمانو نشوزن بیا بیا بیوزن بیا بیا تا سرا وسوات سل زما زبا کالم تم گتوانا حالت بیو غالا پغالا پپی زاگت کی مو باسو تصویرو نشوزن بیا بیا جڑاک جڑوک ويوزن بيا بيا تاسرا وسوات سن زما مدار متانن صبريگي ناستا دي دن رات ياديگي آمين دنو رسي واقيگي دارم بيو راس وزيگي او قلبو شستو زما ملاقاتو نيوزن بيا بيا تراق درزا ويوزن بيا بيا تاسرا وسوات سن زما ملک میں بڑخی لکی ادریگو دیمینگ ورکی کسیگو آو دا تو تکان با باب کو سلامو نیو زل بیا بیا جڑاک جڑوک راستا خان کرو میں جی دو لکی جڑا دی پاس دا مست کم فازی بلا دا پیر حارون شاہ باچا لگا دا کم زیتا دا آل پاکستان نیوز پیپر صدر چیئرمین کم زیتا دا خیبر بازار کے دفتر دے دا دی الوحدت ٹی وی اخبار اللہ ابھی تر وان دے دا لاڑی وائرل سی وائی مائی گاڈ زڑے گو گڑے وائی اللہ